بہترین سنت عملی سور و نکاح مخلوق محرم ماہ نہ کنت۔ محرم ماہ گوشی سور شر نہیں، چیا؟ گوشی بی فاطمہ پرسی گپت۔ محرم ماہ را یعنی ایشاں انچو کتا کہ سور تک گوشی مکنت۔ من تو انگا الحمدللہ اے چیز نیستاں، دگہ جاگہ برو، جنین وتی سہراں کشاں، وتی ہما جنوزامی گد گورا کناں، مرد و جن جدا باں اے روچانی توکا کہ مئے جاگہ نباں۔ اور چی چی اعمال کنن، تو حیران ئے کہ ایشاں چون انت۔ سمجھتے نا؟ یعنی اسلام آ چیزا نگوشی، آ چیز کہ اسلام نگوشتا، وسرا وت وتی سرا جوڑینتگ انت۔ تو برحال اللہ وت معاف بکنت، برحال سیاہیں جنڈا و سیاہیں گد و نوحہ و ماتم و تعزیہ و تابوت و گروگ و کوکار و وترا بجن و بپروش و ذوالجناح بیار و شہادت سوگ منائین و، سمجھتے نا؟ تو ای یعنی سب کچھ وتی توکا ایشاں موجود کتا۔ حالانکہ محرم ہما بابرکتیں ماہ کہ اللہ ای کائنات تخلیق ہمیں ماہ توکا کت۔ آدم پیدا کو ماہ توکا۔ آدم را توفیق ہمیں ماہ توکا توبہ رست۔ آدم را خلافت رست۔ انی جاعل فی الارض خلیفہ، اللہ پاک فرمانی من ترا خلیفہ بنائیں۔ ای تاج ای سرا دیگ بوت۔ حضرت ادریس درجات بلند بوتاں۔ نوح علیہ السلام۔